ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا بسم الله الرحمن الرحيم تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا شفيعنا محمد اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا
مولانا بسم الله الرحمن الرحيم لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا شفيعنا محمد اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد بسم الله الرحمن الرحيم أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد الحمد لله মুআজ্জিজ মুহতারাম উপস্থিত সুধী আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা দরবারে লাখ কোটি শুকর আদায় করি যে আল্লাহ রাব্বুল আলামিন আমাদের সকলকে শাহরুন আযীম শাহরুন মুবারাকা বড় দামি মাস গুনাহ মাফের মাস তওবা কবুলের মাস কোরআন নাজিলের মাস রহমতের মাস মাগফিরাতের মাস নাজাতের মাস কদরের মাস যেই মাসে আল্লাহ রাব্বুল আলামিন আমাদের সকলকে রমজানুল মুবারকের তৃতীয় রোজার ইফতার মাহফিলে দোয়ার মাহফিলে খাস করে বিশেষ করে আজকে আমাদের সকলের শ্রদ্ধার পাত্র বিশেষ করে সৈয়দিনা মুহাম্মদুর রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম দ্বীনি মারকাজি দিমখানা মিরপুর মোহাম্মদপুর নূরে মদিনা আজমিরি দরবার চকবরকত যশোর মদিনা মহল ভাতকোটা সকল মাদ্রাসার আমাদের সকলের মুরব্বী মরহুম আলহাজ মুজিবুর রহমান চিশতি আল কাদরি দরবেশ সাহেব হুজুরের খুবই নিকটতম শ্রদ্ধাভাজন মরহুম আবুল ভুইয়া
টুলু মামার আজকে দোয়ার মাহফিলে, সোয়াব ইহসানের দোয়ার মাহফিলে আল্লাহ পাক আপনাকে আমাকে সকলকে উপস্থিত হওয়ার তৌফিক দান করেছেন। আল্লাহ পাকের দরবারে শুকরিয়া আদায় করি, সকলে বলি আলহামদুলিল্লাহ। আলহামদুলিল্লাহ।